Fotoasî sunar. Şama Bezavê bi xatira ser û binê Komele Çavdêrî Rojavayê Têkiliyarê Gelek Samî. Dîsa şebaşa Mame Zavayê bi xatirê ser û binê Komele Têkiliyarê Gelek Samî bîjî. عباس گچگرن بخاطر سرگوبندی پای خواه. دیسا شاباش عباس گچگرن بخاطر سرگوبندی پای خواه. دیسا شاباش احمد نام زاوی بخاطر سرگوبندی گوبند چوبین پیگو زاوی. در خاطر همین نبا گل خیر بید. Hey! Elî 100 milyon şewatan. بخاطر برزان و برای خواه 100 میلیون علی شودان بخاطر برزان و برای خواه دلال دلیوی برزان. هر بیشی برزان و دلال دلیوی. شباش مرحبی آجار بخاطر فراد قاسم مرسی یکی دیاری که صاحب بیشی دیسا شباش مرحبی آجار بخاطر سربست یلماز بخاطر پارچا سیوه سیوه بیشی. شما شما مثلا نه مخاطره حال فرنگین و زندادیابی ایسا شما شما مثلا نه مخاطره صحبت خال فرنگی ایسا شما شما مثلا نه 200 میلیون مخاطره خالان.